رحمت للعالمین۔ کل نبیانی تو سردار، رحمت للعالمین۔ واجہ عبداللہ ابا و بی بی آمنہ اما۔ واجہ عبداللہ ابا و بی بی آمنہ اما۔ چار جنک و سے بچکاں، چکاں واجہ نازنین ئے۔ کل نبیانی تو سردار، رحمت للعالمین۔ درس سیرت نبوی ءِ 105می حصہ و بہر با اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی ءَ، توفیق و کرم ءَ مرچی مئے و شمئے دیما پیش بوگا۔ اللہ تبارک و تعالی ءِ بارگاہ الوہیت ءَ الم ءَ ضرور عرض و التماس و دعا ایں۔ مولائے مہربان مارا اے درگت ءَ حق و سچ و درست و صواب اخلاص ءِ گوما دعوت نیت ءَ گوشگ ءِ توفیق نصیب بکن۔ اور شمارا شر شر ءَ دھیان ءِ گوما، توجہ ءِ گوما، عاجزی ءِ گوما، اخلاص ءِ گوما گوشدارگ ءِ توفیق نصیب۔ شر گوشگ و گوشدارگا چہ بعد، بہترین افہام و تفہیم و فہما چہ بعد، مولائے ذوالجلال منا و شمارا درسانا اے گپانی سرا 100 فیصد عمل کنگ ءِ توفیق نصیب بکن و سنت زندگی نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، مدنی زندگی تذکرہ بوگائیں مختصراً۔ مدنی زندگی تذکرہ بوگا۔ ما عرض کو مدنی زندگی مبارک سے حصہ تقسیم بی، سے مراحلہ تقسیم بی۔ اولی مرحلہ 1 ہجریہ بگر تاکہ 6 ہجریہ کہ ایشی تذکرہ و تبصرہ ہلاس بو۔ اور انو عنوان و بنگپ دومی مرحلہ تذکرہ بوگا۔ پدا من گوں دومی مراحل ءَ دو بلائیں اہمیں چیزاں، یک چیزے صلح حدیبیہ ءِ واقعہ ءَ، دومی چیز خطوطانی یک سلسلہ ءِ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم خط نبشتہ کتو، ہما کافریں، عیسائی، یہودی، آتش پرست و بت پرستیں، بد عقیدہ ایں بادشاہانی سرا خط دیم the کہ شما ایمان بیارے، مسلمان ببے، شما دعوت دے۔ سیمی مرحلہ، آخری مرحلہ کہ ایشی چہ عنوان ہم ہلاس بی، آئیں 8 ہجری بگر دانکہ 11 ہجری رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ وفاتیت۔ دومی مرحلہ تذکرہ چلگائیں۔ یک حصہ ای کہ آ صلح حدیبیہ ءِ واقعہ، ایشی تذکرہ بو مئے شمئے دیما۔ دومی خطوطانی سلسلہ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم خط نبشتہ کو، دعوت دیم the. ایشانی سلسلہ ءِ ابتدائی واقعہ بیان کنگ بوگا و درمیان ءَ گپ رستگ ات۔ ءُ درمیانی گپ چیا، کجا چہ سرا، خلاصہ کلام ما گوشی و پد دیما گپاں۔ درسیں گپ جنگ نہ باں کہ وقت کم انت۔ خلاصہ کلام اشی، رسول پاک صلی اللہ علیہ وسلم خطے تیار کو، خطارا دا حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ را۔ خط سرا نبشتہ کو عظیم روم، قیصر روم، روم بادشاہ سرا ہرقل، کہ نام ہرقل، عیسائی بادشاہ ہرقل، عظیم الروم۔ ہرقل سرا خط نبشتہ کو، دعوتی دا کہ ایمان بیار، مسلمان ببو۔ خطارا داتی حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ را۔ اور عظیم روم ہرقل اے وہدا فتحیابی خوشیا کہ بلائیں جنگی کٹتگی، اے خوشیا حمصا چی بگر داں کہ بیت المقدس پیدل اتکگا۔ بیت المقدس اللہ لوگ، مسلمانانی اولی قبلہ۔ بیت المقدس پیدل خوشی اتکگا۔ گڑا حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ بصرہ امیر واسطہ چی، ذریعہ چی خطارا سر کنائینت حضرت ہرقلا را۔ ہرقل گوما کہ دیما پیش بو خط دیگے واسطہ۔ ما عرض کو کہ اے ٹیم ءَ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ یک عجیب و غریبیں اندازے بیانی کو، نو خط ءَ را دا۔ چیزیں مختصریں گپ اتاں، لیکن دل فریبیں، دل نشینیں، دلچسپیں گپ اتاں۔ انچیں طریقہ یا آئی گوما گپ جا کہ دل و دماغی کنوینس بوت۔ آئرا متاثر کو۔ آئی ءَ را پروشتی، انچیں چیزے جملہ اتاں کہ آ پروشت، دیما آئی ءَ را گپ نہ بوت۔ خطارا دیگا چی ساری چیزی ہبری گوشت بادشاہ را۔ بادشاہ دیما حاضر بوت و گپے پیش کتاں۔ چے گوشتی؟ اے قیصر روم، او روم و اٹلی ءِ بادشاہ، یک ہبرے گوش بدار منی۔ منا قاصد کتا یک انچیں ہستی یا کہ آ ہستی ترا چی ہر رنگا بہتر انت۔ منا سفیر جوڑ کتا یک انچیں ہستی یا کہ آ ہستی ترا چی ہر رنگا بہتر انت۔ ترا چی افضل انت، ترا چی اشرف انت، ترا چی اعلیٰ انت، ترا چی بالا انت، ترا چی ارفع انت۔ تئی شانا چی آئی شان مستر انت، تئی آنا چی آئی آن مستر انت، تئی ارزشتا چی آئی ارزشت مستر انت، و تئی بستارا چی آئی بستار مستر انت۔ و پدا آ ذاتارا، آ ہستیارا، ہما ذاتا کہ پیغمبر جوڑ کتا، ہما ذاتا کہ آئی ءَ را وتی نبی جوڑ کتا، وتی رسول جوڑ کتا، آ ذات تمامی دنیا ءِ مخلوقا چہ اعلیٰ و بالا و برتر انت، بہتر انت۔ ہر کسا منا قاصد کتا، آ ترا چہ شتر انت۔ ہر کسا آئی ءَ را، منی قاصد ءَ را رسول و نبی کتا، چہ تمامین اعلیٰ و بالا انت۔ لہذا گوں تو چیزی ہبر و گپ ات، من لہتیں گپ تئی دیما پیش کئیں۔ منی گپانا، منی ہبرانا گوں عاجزی ءِ گوما گوش بدار۔ منی سوالاتانا عاجزی ءِ گوما گوش بدار و پدا منی سوالاتانی جواباتان و پسانا تو گوں اخلاص ءِ گوما جواب بدے۔ سوال ترا گوں تواضع و عاجزیا گوش دارگی انت، جواب ترا گوں اخلاص و صاف دلی ءَ دیگی انت۔ اگاں تو منی سوالاتانا عاجزی ءِ گوما، تواضع ءِ گوما گوش بدارے، گڑا انچو ترا من گوں یقینا گوشین، اے گپ ترا شریا سمجھا کاہاں، ہما رنگا سمجھگیا تئی سمجھا کاہاں۔ اگاں تو منی سوالاتانی جوابا گوں اخلاص ءِ گوما، گوں دل صفائی ءِ گوما بدیے، گڑا تئی جواب یک عادلین و منصفیں جوابی بی، انصاف والائیں منصفانہ جوابی بی۔ اگاں تو منی سوالاتانی جواباتا گوں اخلاصا مدیے، گڑا تئی جواب منصفانہ ہم نبی و تئی جواب ہم عادلانہ بی نبی۔ بادشاہ گو بگوش، چی گوشی تو؟ گپا بکن۔ گپا بکن، چی گوشی؟ گوشداری تئی گپ۔ گوشی بلے، بگوش۔ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ درائیں، شمے پیغمبر حضرت عیسیٰ ابن مریم علیہ الصلوۃ والسلام، حضرت مسیح ابن مریم علیہ الصلوۃ والسلام انت۔ تو منا بگوش کہ تو شر سرپد ئے، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نماز ونتا؟ چہ رنگا نوں گپا گرگا شر۔ تو شر سرپد ئے کہ حضرت عیسیٰ علیہ السلام نماز ونتا؟ تو شر سرپد ئے حضرت عیسیٰ علیہ السلام نماز کتا؟ بری برہ گپ جن۔ جیو، حضرت عیسیٰ علیہ السلام نماز کتا، نماز ونتا۔ نوں بچا چی گوشی؟ وھدے کہ تو سرپد ئے کہ حضرت عیسیٰ علیہ السلام نماز ونتا، گڑا مرچی ترا ما اے گوشگا اوں، مرچی من ترا ہما ذات ءِ نیمگا توار جنگا اوں، تئی کرا ہما ذات ءِ گپارا پیش کنگا اوں، ہما ذات ءِ بولیا پیش کنگا اوں، ہما ذات ءِ کلمہ پیش کنگا اوں، ہما ذات عالی ءِ دعوتا ترا دیگا اوں کہ ہما ذات ءِ نیمگا حضرت عیسیٰ علیہ السلام دیم کتگ و نماز کتا۔ دومی ایشیں کہ من ترا مرچی ہما ذات ءِ نیمگا دعوت دیگا اوں، ہما ذات ءِ کلمہ ءِ نیمگا توار جنگا اوں کہ ہما ذات ءِ نیمگا، ہما ذات ءِ دیما حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سر بہ سجود بوتا۔ ہما ذاتارا حضرت عیسیٰ علیہ السلام سجدہ کتا، من تئی کرا ہما ذات ءِ ناما گرگا اوں، ہما ذاتارا حضرت عیسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام دیم کتگ و نماز کتا، مرچی ہم من ترا ہما ذات ءِ ناما گرگا اوں۔ مرچی من تئی دیما ہما ذات ءِ ناما گرگا اوں، مرچی من تئی دیما ہما ذات ءِ تذکرہ و تبصرہ کنگا اوں، ہما اعلیٰ و بالا و ارفعیں ذات ءِ نیمگا ترا توار جنگا اوں کہ آ ذات حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام، حضرت مسیح ابن مریم علیہ الصلوۃ والسلام آرا وتی مات حضرت بی بی مریم علیہ الصلوۃ والسلام ءِ شکم ءِ توکا وتی قدرتا جوڑ کو۔ ترا ما ہما ذات ءِ نیمگا توار جنگا اوں۔ و ترا ما ہما ذات ءِ کلمہ ءِ نیمگا دعوت دیگا اوں۔ آ ذات عالی، ہما ذات عالی کہ آزمانانی واہندیں و جوڑ کنوکیں، ہما ذات عالی تمامیں زمینانا جوڑ کنوکیں، ہما ذات ءِ نیمگا ترا ما توار جنگا اوں۔ آسمان ءَ بچار چون بنائینتگ انت۔ یکے چھتے بہ بنائینی، چھتے بہ بنائینی۔ کاپری جوڑ بکن، کاپری بستگی۔ کاپری بستگی و کاپرے منک کمزوریں، واروکا وارتا پرشگی۔ گوات ترندا کشگائیں۔ ایشی چیرا وپتا، شمے خیالا چی واب کپی؟ دوہاں روچے وہم ہمیش من سرا مکپی، منی سرا مکپی۔ شے منک پیریں بلے منک ایشیں کہ کمزوریں۔ منک کمزوریں۔ سبحان اللہ، عجیبیں گپے جنگا۔ تو کدی چو ترا خیالے اتکا شپا وپتگے و آزمانے نیمگا، او کیا استالا گو ہمراہ بلائیں آزمانے آ۔ ہچو استالا گو ہمراہ بلائیں آزمان آ، چوشے بلائیں ماہے بلائیں آزمان آ۔ منی سرا مکپی شریں با۔ اے خیال بھی ترا نیاتکا۔ سبحان اللہ۔ چشم تو کیں خیال اتکا، شپا وپتا و آسمانا چمی چست کو تو سرا مکپی شریں مرچی ہو۔ مینگے جندی پنی می سرا مکپی ہو۔ کسیا خیال اتکا دستا چست بکن باریں۔ کئی خیال اتکا؟ کئی خیال اتکا دستا چست بکن۔ و چشم تو کئی بہ خیالا نیتکا، بس مرچی شما ترانا کپگا اے وڑیں گپے است۔ دست چست کنے باریں۔ کئی خیال بہ نیتکا مرچی مشی کی داکی۔ خیال منی تئی نیتکا۔ پرچا تئی دل و زان کاپر من بستا، بلے آسمان منی مولا ہم منی خلاق عالم بستا۔ کاپر جوڑ کنوک من بوتگوں، منا کہ مکنوک من بوتگوں، لیکن آسمان و عرش برینے جوڑ کنوک خلاق عالم بوتا۔ تئی دل و زان قوت والا ذات بنائتا، آ نکپی منی سر، دل جمعی تئی۔ بہتر آئی وہم لے۔ وہمی بھی وہما نکا کہ منی سرا کپی۔ چجائے کہ من تئی وڑے صحت مند بھی۔ بہرحال، حضرت دحیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ را شرگو کہ من ترا دعوت دیاں و ہما ذات نیمگا کہ عیسیٰ علیہ السلام ہما ذات نیمگا دیم کتو نماز کتو۔ من ترا دعوت دیاں و ہما ذات نیمگا کہ آ ذات نیمگا حضرت عیسیٰ علیہ السلام سر کتو سجدہ کتو۔ من ترا دعوت دیگا و ہما ذات نیمگا کہ ہما ذات قدرتا چی عیسیٰ علیہ السلام وتی مات شکم پیدا بوتا۔ من ترا دعوت دیگا و ہما ذات نیمگا کہ تمام آزمان عرش برین مولا ذوالجلال داشت۔ من ترا دعوت دیگا و ہما ذات نیمگا کہ ہفتی زمین ہما ذات علی جوڑ کتو۔ لا الہ الا اللہ دعوتی دا۔ نو محمد رسول اللہ مفہوم گوشی۔ اے و بوتے لا الہ الا اللہ شبہ من۔ دومیشی من ترا توار جنگا اوں ہما ہستی نیمگا کہ آ نبی امی انت۔ آ ہستی ہما نبی امی انت کہ آئی مژدہ و بشارت حضرت موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام ہم دا، آئی مژدہ و بشارت حضرت عیسیٰ روح اللہ علیہ الصلوۃ والسلام ہم دات۔ من ترا دعوت دیگا اوں ہما نبی امی نیمگا۔ آ نبی امی بشارت انجیل مان انت، آ نبی امی بشارت تورات مان انت، آ نبی امی بشارت و مژدہ آزمانی تمامی کتابانی توکا مان انت۔ من ترا ہما نبی امی نیمگا دعوت دیگا اوں، ہما ذات عالی نیمگا دعوت دیگا اوں، زمین و آسمانانی جوڑ کنوکیں وتی نبی امی نیمگا دعوت دیگا اوں کہ آ نبی امی بارا تئی جند پیغمبر حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہم مژدہ و پیشن گوئی کتا۔ لہذا اگاں تو منی دعوتا را قبول بکنے، منی بولانا قبول بکنے، منی ہبرانا قبول بکنے، مولا ذوالجلال مہربان بی۔ آ دنیا ہم تمامی تئی، آخرت ہم تمامی تئی، دنیا ءِ وشی ہم تئی ناما، آخرت ءِ وشی ہم تئی ناما۔ اگاں تو منی گپانا مزورے، اگاں تو منی گپانی منکر ببے، گڑا دنیا کہ تئی دستائیں، دنیا ءِ شریدار دگر و بم، آخرت تئی برباد بی۔ و بلے منی گپاں ہم گوش بدار، ہر کجام مردم آخرت مبی، دنیا ءِ دستا ببی، و اللہ بے حال بکم، اللہ ءِ ذات عالی منکر ببی، مولا ذوالجلال آئی را دشمنانی دستا لگمال کنائینی۔ رب ذوالجلال آئی را عذاب دن، منکر آرا رب ذوالجلال عذاب دن تو سزا دن۔ گپا شری ہم نی بسم۔ نہ مننے گڑا تو لگمال کنگو بے۔ اور ہر کجام مردم دنیا بزوری تو آخرت تا یلہ بداں، دنیا و آخرت دوئین محروم بی۔ دنیا پشتا ذلیل بی، وشی نگندی۔ لیکن ہر کجام مردم آخرت، فکر آخرت، بزوری آخرت تیاری بکاں، دنیا وشی ہم ہمائی نام، آخرت جوڑی ہمائی۔ لیکن اگاں گندے تو دنیا خاطرہ، دنیا حرص خاطرہ، دنیا مال خاطرہ، آخرت ترا یلہ کو، ترا حال و روچ نبی۔ دوئیں تئی دست۔ مسلمان سمجھداری ہمیشہ ہر وقت وتی آخرت فکرا کن۔ آخرت فکرا بکن، آخرت محنتا بکن، دنیا ترا چونیا رسی۔ آ کاری کہ چونیا بی، آئی واسطہ ترا در پدر کنگ ضرورت نہیں۔ گوکاں زوراں شیرے واسطہ لڑ وت داں۔ لڑ وت داں، یہ فکرا مکن۔ تو بزور، تو ترا محنت، تئی محنت، تئی جہد، تئی قربانی، درست آخرت واسطہ، دنیا ترا انچو رسی۔ لیکن یک شخص اگر گوکے زورگا برو پیڑیا، منڈیا، جست بکن، ابا لیڈا باری چونی کہ لیڈے بہاو با، لیڈا باری چونی؟ اے جستا بکن مردم، اے شریں گنوکی۔ لیڈوا وتو دا، تو شیرے پکرا بکن، باری شیر دان نہ دان، شیرا چونی؟ تو شیرے پکرا بو، لیڈ وتو دا۔ اگر چہ شیری ہم بہا با، لیڈے ہم بہا با، بل ترا شیر وتی مطمع نظر کنگی۔ لیڈ ترا انچو رسی۔ مسلمان فکر و خیال و سسا و نظریہ آخرت سر سک۔ آ وتی آخرت تیاری کن، دنیا ور رسی، دنیا ور رسی۔ لیکن گندے تو دنیا زو آخرت رے الگ کو ترا آن لوچ نبی گڑا، وہ ترا سک گران کو۔ نقصانی نقصان تو مبتلا۔ بہرحال، حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ وتی ہمیں بیان کو کہ من بیان تذکرہ کو کہ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ سکی سمجھداریں، بیداریں، یک دل نشینی، دل فریبیں، دلچسپیں بیان انچیں کو کہ دل و دماغی بہا زرتاں بادشاہ۔ بادشاہ دپ ہکلو کا پگو نچگی نہیں۔ نورچی بوش بمائی۔ سک متاثر۔ سبحان اللہ۔ بادشاہ بیان متاثر کو دحیہ کلبی نوڑ خط برابر چونکا۔ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ خط را گوں احترام در کو۔ بادشاہ دیما پیش کو کہ منی دردانگیں نبی رسول اکرم صلی اللہ علیہ وسلم نیمگا چی خطیں تئی ناما۔ حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ دیگے گوما بادشاہ پاد اتک، احترام گوما، قدر گوما، محبت گوما، مہرانی گوما، محبتانی گوما، دوئیں دستانی گوما، قدر و قیمت گوما خطارا رسول اکرم صلی اللہ علیہ وسلم دست کے۔ خط دست گرگا چی بعد خط را وتی سرا داشتی، سرے دارگا چی بعد وتی چمانا داشتی، چمے دارگا چی بعد وتی دل بندا داشتی۔ شان یہ گوما، احترام گوما خطا را زرتی، خطا را پچی کو ونتی۔ خط وانگا چی بعد گوشگا لگے، من سوچ کئینو ترا باندا آل دئیں، من سوچ کئیں ترا باندا آل دئیں۔ خط گوشگا مسلمان ببو، ایمان بیار، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری نبی۔ ہما پیغمبر نام کہ شما پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام گوشتا کہ آخری زمانہ نبی کے آ مرچی ہمیشی حق کے بے من نے۔ ایمان بیار، سلامت بے، کامیاب و کامران بے۔ خطا چی چی لکھتگا، این گپ مسالی گوشتگا، من نگوشی۔ خط تبصرہ آئی دیما پیش کو۔ خط گپ و خبرانا آئی دیما پیش کو، خطا را وانتش۔ خط وانگا واد بادشاہ گو من ترا باندا آل دئیں کہ منی خیالات چی، ما چی سوچ، چی فکری، باندا ترا آل دئیں۔ بس ٹھیک ہے، سوچ کا من آل دئیں۔ تو خط گپانا قبول کنے یا انکار کنے، باندا من آل دئیں۔ بادشاہ وتی خادمانا توار کو، بیائے کہ چوشیں مردے اتکا و لہتے چوشیں ہبر کنگا ایں۔ من اے گپ تحقیق کنگے ضرورت۔ مردے آخر شریں نام، بلے گپ من تحقیق کنگے ضرورت۔ اشی طریقہ اشی کہ شما چو بکنے، شما معلومات بکنے، باریں اے مرد ملک و میتگ مردم مئے ملک اتکا ایں۔ اے معلومات کنے باریں۔ مکہ چی، مدینہ چی باریں محمد صلی اللہ علیہ وسلم می خاندان مردمان چی، سیاد و وارثان تی باریں مئے ملک مردم اتکا نے اتکا، شما معلومات بکن، من حال دی۔ آ کسی اتکا گڑا من توار چی۔ مردم تلاش لگتاں، شواز لگتاں، واجہ مردم مارا برسی۔ بادشاہ حکمے، آ کس سیاد و وارث است، بیارتی منی دربار پیش کن، پیشی نہیں۔ چرا ہچ معلومات حاصل بی۔ خدا شان، خدا مہربان۔ ابو سفیان قافلہ بلائیں جماعتی پارٹی گون یلائیں۔ ہمیں دا یلائیں پدا۔ اے درتکا کہ شام سوداگری رہی، ساری ہمیں دا کپتا۔ مردم تلاش کنان، تلاش کنان ابو سفیانی دی۔ او پارٹی بلائیں جماعتی ہمیں دیوا۔ ابو سفیان اچ مسلمان بھی نہیں۔ دیکھیں ہنری مکہ شر۔ خیر، ابو سفیان وہ ملاقات بھی، اسی بیا اش مرا میں بادشاہ توار اسی ہرچی کہ امیت کہ مردمہ مدینہ درست بیا ہے۔ قریش خاندان اچھی مناسبت دارو کی مردمہ عرباں درست بیا ہے۔ بادشاہ توار اسی۔ ہرقل اش مرا لوٹتا۔ درستی مال پارٹی سجیں زوات ہے، چون مصیبت بادشاہ مارا توار دے خیری بھی بھی۔ بادشاہ دربار دوست پیش بوتاں۔ درہا کہ نشتاں حاضر بوتاں، بادشاہ درائینت کہ باریں شما بگوشے، چہ شمے توکا محمد صلی اللہ علیہ وسلم نزدیکترین سیاد و وارث کئے انت؟ چہ شمے توکا محمد صلی اللہ علیہ وسلم نزدیکترین سیاد و وارث کئے انت؟ دست چست کن۔ ابو سفیان دست چست کن۔ مانو۔ گوشی تو بیا گڑا منی نزدیک۔ ابو سفیان ہٹ جنان، ہٹ جنان، ہٹ بادشاہ دیم پہ دیم۔ گوشی باقی مردم پشتا کنزے، بلے دیما نہ، باقی پشتا کو۔ باقی مردم پشتا کنزیتاں۔ گوشی تو اے مردا پجا کارے کہ من نامے گرم؟ گوشی جی ہو، زانی نہیں۔ مردمانا گوشی، ما ایشرا لہتے سوالات کئیں، لہتے جست پرس کئیں۔ گندے شے دروگ بست منا فوراً حال بدے، واجہ اے دروگ بندگے وڑ نہیں۔ ہرچی سیدھیں گپے بو، سیدھیں گپے بو۔ بلے گندے کجام بھی غلط بیانی کو تی دروگے بس فوراً منا اطلاع بدیے۔ بگو واجہ اے گپا دروگ بندی۔ ہچ رعایت کنگ کوئی مت۔ بس ٹھیک ہے، واجہ ہرچی تی حکم بی بی۔ ابو سفیان دیم پہ دیما نشتہ ہرقل بادشاہ ہے۔ بادشاہ سوالاتانی بلائیں پرچہ، انباری سوالاتانی ابو سفیان سر دور دات۔ ابتدائی سوال اول جست۔ چونیں بیداریں جست تا معلوم بو کہ اے وتی دین شر سرپدا۔ عیسائی ءَ، لیکن عیسائی مذہب ءَ شر واقف آں۔ افسوس اشیں کہ مئے زمانہ ءَ یکی کم عہدہ مستر بی، یکی بادشاہ وزیر بی، آ بزاں دین ءَ زیرو۔ وزیر بوگ و بادشاہ بوگ و عہدہ مزن نشانی مشین، دین ءَ اشی یاد، دین ءَ زیرو، قل هو اللہ یاد نہیں۔ آ زمانہ ءِ بادشاہانی اولی مطمع نظر وتی دین بوتا، وتی مذہب ءَ سک مضبوط بوتا۔ وتی مذہب ءَ سک مضبوط بوتا۔ اے برپنچ تنا مار لگتا کہ بس آ کس مزنیں دولت مندے، آئی گوں دین ءُ مسلمانی ءَ کار نے۔ آ دین ءَ بالکل زیرو، ہچ نہ زان، ہچ واقف۔ ہر کسی عہدہ ہمیچو مزنی، آ دین ہمیچو زیرو، آ دین ءَ گوں مسلمانی ءَ گوں کار نے۔ خیر، ابو سفیان ءَ جست کو، تو بگوش، اے مرد کہ گوشگا ہوں پیغمبر و نبی ہوں، ایشی حسب و نسب چون ہے؟ برے اے بارا گپ کن۔ خاندانی شریں مردمے، اگاں نہ خاندانی حوالہ ہاں چو کپتگیں مردمے؟ ابو سفیان ءَ درائینت، خاندان ایشی سکا اعلیٰ و بالا۔ مئے عربانی توکا شرترین و بہترین خاندان قریش ہیں۔ تو اے قریشی درستاں چہ اعلیٰ و بالا۔ ایشی چہ اعلیٰ ترین، بالا ترین خاندان دی۔ اچھا، تو منو بگوش کہ ایشی خاندان توکا پشتا پیرک بن پیرک، ایشانی توکا کسی بادشاہ بوتا نہ بوتا وتی ملک و میتگے؟ ایشی نہ، کس بادشاہ نہ بوتا۔ ایشی پیرک بادشاہ نہ بوتا۔ بادشاہ نہ بوتا۔ سردار بوتگاں وتی مزنیں مردماں، پرچا کہ واجہ کاراں، اے بلائیں خاندانی مردماں، بادشاہ بلے کس نہ بوت۔ اچھا ٹھیک۔ تو نوں منا بگو کہ ایشی ہمراہ چونیناں؟ غریبی مردماں یا کہ سجا سیٹھ و میٹھاں؟ ایشی واجہ ایشی ہمراہ درا غریباں، گیشتر غریباں۔ اچھا، ایشی گڑا تو بگو کہ بری ایشی ہمراہانی توکا، ایشی متبعین و پیروکارانی توکا چوشینی بوتا کہ آئیا دل پروش بوتا، اسلام یلہ داتا، مسلمان بوتا، گو پہ دل پروش بوتا و کافر بنتا، پدا چوشیں ہستی نا؟ اے نہ، ایشی اے وڑیں وجہ نہیں۔ ما وتی زندہ ہچ ودا یکے ما نشکتا کہ ایشی ایمان آورتا و پہ دل پروش بوتا، ایمانی یلہ داتا۔ پرچا؟ ایمان یک انچیں شیرکنی ءِ نام انت۔ ایمان یک انچیں حلاوتی ءِ نام انت۔ ایمان یک انچیں پاکیزہ جذبہ ءِ نام انت۔ ہر کجا مردمے دل ءَ یک بری پیوست بہ بی، آئی جان ءَ گوں، آئی رگ و ریشگ ءَ گوں یک جاگہ بی، آئی جان رو بلے ایمان نہ رو۔ بشرطے کہ پکا بہ بی۔ بشرطے کہ پکا بہ بی۔ ایشی انچیں حلاوتے کہ ابر یکے دل و دماغانی توکا حلاوت و شیرکنی پترت، ہچ بر پدا در نہ، ہچ طاقت ایشی پچ گپت نہ، ہچ طاقت ایشی پچ گپت نہ۔ تو نہ گندے؟ فرعون ءَ وتی بلا بلائیں جادوگر تیار کتاں کہ شمارا ما شریں عہدہ دئیں، دولت دئیں، ثروت دئیں، مال دئیں، وشی دئیں، سہولت دئیں۔ بلے حضرت موسیٰ علیہ السلام گوں مقابلہ بکنے اور ایشی ہار دیاں۔ اے مجبور اتاں۔ بادشاہ گوشگا ایں، ما ہچ گوشت نہ کناں۔ مقابلہ ای کو، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی معجزہ پیش داشت، ایشاں سمجھت موسیٰ علیہ السلام جادوگرے نہیں، پیغمبرے۔ پرچہ جادوگر ما ہاں، ما زاناں جادوگری چیا گوشن۔ ما گندگاں جادوگری وڑا نہیں۔ جادوگری وڑا نہیں۔ اے خدائی قوتے، اے یک پیغمبر خدائے۔ مئے ہچ قسم قوت نہیں ایشی مقابلہ بکناں۔ ایشاں وھدی کہ پیغمبری یقین بو، ہما ٹیما ایمان یاو۔ ہما ٹیما ایمان یاو، مسلمان بوتاں۔ فرعون دھمکی داتاں، شما کہ ایمان آورتا، شما کہ مسلمان بوتگے، شما کہ منی گپا را نزرتا، شمارا پھاسی دئی، شمارا مچھاں ٹنگی ما۔ چی جواب داتا نے؟ چی جواب داشی؟ یا چی کنے بکن؟ ہر چی کنگی بکن۔ ما ایمان یلہ نہ دیاں۔ یکے ساعت ہے۔ ایشک ساری بادشاہ غلام اتاں، یک گپ جتے نہ کو۔ اے گپی بھی جت نہ کو کہ موسیٰ علیہ السلام گوں مقابلہ ما کت نہ کناں۔ اے گپی بھی جت نہ کو۔ ایمانی کہ آؤ، فرعون اور گوشی ہر چی کنے بکن۔ یک ایمانی مٹھاس و حلاوت اللہ پاک میں دل و دماغاں توکا ما کتا، ہچ طاقت ایشی نو داخل نہ۔ ایمان ہمیں چیز ہے۔ ایمان ہمیں شیرکنیں نام انت کہ کسی دنتان کنڈا بروت، دل و دماغ ایشا بیمار تو محسوس بکنا، ہچ بر ہچ طاقت اے داخل۔ حضرت ادریس کاندوی رحمت اللہ علیہ فرمائنی کہ منی ہمسائگی استا پیری کماشیا۔